بشام ءَ چینی انجینئر ءِ سرا ارش ءَ ہواریں چار ناشرکار دزگیر کنگ بیتگ۔ خیبر پختونخوا ءِ شہر بشام ءَ چینی انجینئرز ءِ سرا وت کش ارش ءَ ہواریں چار ناشرکار دزگیر کتگ اَنت۔ سی ٹی ڈی ءِ ردا دزگیریں ناشرکارانی سیادی کالعدم ٹی ٹی پی ءَ چہ بیتگ۔ نیٹ ورک ءِ ایدگہ ناشرکارانی پجار ہم کنگ بیتگ۔ سی ٹی ڈی ءِ گوشگ اِنت کہ 26 مارچ ءَ چینی انجینئرز ءِ گاڑی ءِ سرا وت کش ارش بوتگ، ارش ءَ پنچ چینی انجینئرز ہلاک بیتگ اَنت۔ زانگ بہ بیت، بشام ءَ چینی انجینئرز ءِ گاڑی ءِ سرا بوتگیں ارشاں زالبول ءَ ہوار شش چینی باشندہ بیران بیتگ۔ بشام ءَ چینی انجینئر ءِ سرا ارش ءَ ہواریں چار ناشرکار دزگیر کنگ بیتگ۔ خیبر پختونخوا ءِ شہر بشام ءَ چینی انجینئرز ءِ سرا وت کش ارش ءَ ہواریں چار ناشرکار دزگیر کتگ اَنت۔ سی ٹی ڈی ءِ ردا دزگیریں ناشرکارانی سیادی کالعدم ٹی ٹی پی ءَ چہ بیتگ۔ نیٹ ورک ءِ ایدگہ ناشرکارانی پجار ہم کنگ بیتگ۔ سی ٹی ڈی ءِ گوشگ اِنت کہ 26 مارچ ءَ چینی انجینئرز ءِ گاڑی ءِ سرا وت کش ارش بوتگ، ارش ءَ پنچ چینی انجینئرز ہلاک بیتگ اَنت۔ زانگ بہ بیت، بشام ءَ چینی انجینئرز ءِ گاڑی ءِ سرا بوتگیں ارشاں زالبول ءَ ہوار شش چینی باشندہ بیران بیتگ۔